وڻ ڪٽي رهيو آهي، سڄو وڻ ڪٽيو اٿئي ۽ مٿي کان سڄو ڇانگيو اٿئي ۽ هي پاڙ پاڙ کان به ڪٽيندي نه استاد؟ اڇا هي ڏسو ڪاٺ. هي فريء ۾ ڪٽيو اٿئي نه؟ هي سڄا سڄو هي ڪاٺ جيڪو آهي سو هي پاڻ ئي کڻندو. هي وٺ وٺان لڳي پئي آهي بيٺا آهن چاچو اهو گاڏي تي ڍوئي ٿو پيو سائي ساوڪ واه واه هي وري معنيٰ ڪاٺيون کپائيندو نه. اڇا اهو ڪم ئي اهو هوندو آهي توهان جو يا ٻيو به ڪم آهي؟ پوء هي نمبر توهان جا ڏنل هوندا نه ڪنهن کي؟ ائين ماڻهو پاڻ اچي ڳوليندا آهن. اڇا دوستو هي وڻ دوست وڍيو آهي ڪاٺيون سڄيون هن جون ٿينديون ۽ هي فري ۾ نه وڍيو آهي بس هن جو ڪم اهو آهي ته هي ڪاٺيون وڍيندو آهي وڻ ڪٽيندو آهي پوء سڄو ڪاٺ هن جو ٿيندو آهي صفائي ڪري ڏيندو آهي مالڪ کي.